السلام علیکم۔ مارکا کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ مارکا میں ایں ٹائم آیا کھڑاں نہر دے اتے۔ نہر تاں بالکل پئی وی سکی ہے، کوئی پاݨی دے نام نشان وی کائنی۔ تاں کیا لڳدی ہے؟ کمنٹ اچ رائے ݙے، آوݨ والی کوئی ترتیب نہر دی ہے کائنا؟ اڳ تاں کیا نہر دا صورت حال ہے پئی؟ فی الحال تاں فصل شودے ٻہوں اوکھے ہن پئے۔ نہر دے اتے ٻہوں زیادہ، ٻہوں زیادہ ویرانی ہے پئی، ݙیکھ کے بندے دا ہوش اݙ ویندن۔ تاں تساں کمنٹ اچ رائے ݙیسو، کیا نہر تقریباً کتنے تک آوݨ دی امید ہے، آندی ہے، نہیں آندی؟ اے لازمی ݙسیسو، کیونکہ اے کمنٹ اچ تساں حاضری لواوݨی ہے۔ جیڑھے جیڑھے نہر دی علاقے اچ ݙیہدے پن ویڈیو، تاں اللہ رحمت کرے، دعا کرو اللہ آسانی کرے تاکہ جلدی جلدی آ ونڄے، لوگ اپݨے فصلیں کوں سنبھال سڳے، کیونکہ فصل ٻہوں زیادہ ڈاؤن تھی ڳن۔ تاں اوندی وجہ اے ہے پئی کیونکہ نہر کائنی۔ جنہیں کول سرمایہ ہے تاں او اپݨے فصلیں دے نال جڑیا ہن، بور شور وی لائی پن، سارا کجھ کیتی پن۔ جنہیں کول سرمایہ کائنی تے او شودے ضرور ہے، انہاں دے فصل وی سکدے پن، انہاں دے حالات وی اوکھے ہن، مال وی متاثر ہن، جنہیں کول خوراک وی کائنی مال دی۔ تاں کمنٹ اچ لازمی یار ݙسیسو کیا صورت حال ہے پئی۔ میرا ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے پیا۔